بيوس آهيان، مسڪين آهيان، منهنجو ڪوئي ڪونهي ڪمائڻ وارو، مجبور لاچار آهيان، منهنجو گهر وارو گذاري ويو آهي، خدا واسطي جيڪا مدد ٿي سگهو منهنجي مدد ڪيو، ننڍا ٻچا آهن، ڪمائڻ وارو ڪوئي ڪونهي، هن مهل تائين منهنجا ٻچا بک تي آهن، جيڪو ٿي سگهي منهنجي مدد ڪيو، منهنجو گهر ڪانهي، ماء ڪورائڙي، ڀاء به ڪونهي، پيء به ڪانهي، گهر ٺهيل ناهي، بي گهر آهيان گهر کان، مون کي گهر ٺهرائي ڏيو خدا واسطي. هن مهل تائين منهنجا ٻچا بک تي آهن. هن مهل جي ماني به مان نه ڪئي آهي. خدا واسطي ماني وٺي مان ٻچن کي کارايان ٿي. خدا واسطي ٿي سگهيو جيڪو ٿي سگهيو منهنجي مدد ڪيو الله جي نان تي. مان بي وس مجبور آهيان الله جي واسطي منهنجي مدد ڪيو. خدا واسطي مان وڌيڪ نه ٿي چئي سگهان ڪجهه به ڏکارن جي ڏک ٻڌندو توهان ٻڌندو بي دردن جو توهان وارث آهيو مالڪ ٿيندو. خدا واسطي منهنجي اها اپيل ڪيو مون کي ڪمرو ٺاهرائي ڏيو مون کي ڪمرو ڪانهي هن منهن ۾ رهان ٿي ٻچن سميت ڪمائڻ وارو ڪوئي ڪونهي هڪڙي ماء آ ضعيف اها به مان سان گڏ آ سر خدا واسطي منهنجي مدد ڪيو مان بيوس آهيان مان لاچار آهيان منهنجو درد توهان ٻڌندو هن معصومن جي دعا ٻڌندو توهان هنن جي دعا توهان جي الله ڪندو ڪامياب ويندي الله توهان کي گنج ڏنو آ مولا انهي گنج جي صدقي اسان غريبن جي مدد ڪيو مسڪين آهيان مان صفا لاچار آهيان هن مينهن ۾ طوفانن ۾ هن منهه ۾ مان ٻچن کي رهايان ٿي خدا واسطي منهنجي مدد ڪيو مان بي وس آهيان لاچار آهيان منهنجو ڪوئي ڪانهي نه ڀاء نه پيء نه گهر وارو ڪمائڻ وارو ڪوئي ڪانهي هن مهل تائين منهنجا ٻچا بک تي آهن.